یک مریضے بھی نیستے۔ چو بھی شمنی شکل دوست نہ بی، ہمیں سب جگہ ڈاکٹر سیاہ ہے ہو۔ منی خیال میں تو بھی سیاہ نہیں، ہاں؟ وہ اسپیت ہے ماشاءاللہ۔ انگا مریض گارا۔ کر دے مشت، بلکہ بزاننتے کہ ڈاکٹرے آتکا ہو، شرے نے۔ بلے تئی سے دل ہوں زانتے تو ماشاءاللہ چونی سبزی وش رنگی ہے۔ ماشاءاللہ سوبی ہوں ترا آندے کا چارتا چو وش وش رنگا۔ سکو دے، سکو دے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ آ ڈاکٹر کجیں؟ ما دانا ترا موچی لگ گیا۔ سلام، آ مسئلہ کار نے ڈاکٹر کجے؟ آ بدلی بوتا ڈاکٹر، آئی جگہ ما اتکگاں۔ تو تئی مقصد، مسئلہ بو، تئی مسئلہ چیے؟ ڈاکٹر صاحب، منی تکلیف ایشاں، دوستی مردم سورا پیسرتر بکن یا رند بکن؟ دوستی تئی مرضی ہے، ہر وقت کنے، لیکن خیال بکن کہ جن مزان۔ جنا کہ زان، ترا گڑا سک جان۔ اللہ رحم ہے، چونی مریضی نو پیدا کے، وہ پورا گنڈا ہے وہ۔ سلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم سلام۔ تو واجہ کمو بنند، منا دست نماز گران کایاں۔ بنند، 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 من سک تکلیف ءَ نا، منی درد ءَ عرض ءَ گوش دار۔ جی بھائی، فرمائیں۔ ڈاکٹر صاحب، منی دنتان سک درد ایں، بلے منی دنتان ءَ بغیر درد ءَ تو کشت کنے؟ بغیر درد ءَ دنتان چو در کے؟ من برے کشت کناں بغیر درد ءَ؟ چون کشے بر کشی؟ اے گنوکے شبے۔ بچہ داما پیش کن گوڑی۔